سهيليو. آوو ملو سهيليو، سچڙا نام لهيوا. روو برها تن ڪا ਆਪਣਾ، ਸਾਹਿਬ ਸੰਭਾਲੀਹਾ। ਸਾਹਿਬ ਸੰਭਾਲੋ ਪੰਥ ਨਿਆਲੋ, ਅਸਾਂ ਵੀ ਉੱਥੇ ਜਾਣਾ। ਜਿਸ ਕਾ ਕੀਆ ਤਿਨ ਹੀ ਲਿਆ, ਹੁਆ ਤਿਸਹਿ ਕਾ ਬਾਣਾ। ਜੋ ਤਿਨ ਕਰ ਪਾਇਆ ਸੋ ਆਗੇ ਆਇਆ, ਅਸੀਂ ਵੀ ਹੁਕਮ ਕਰੇ ਹਾਂ। ਆਵੋ ਮਿਲੋ ਸਹੇਲਿਓ, ਸਚੜਾ ਨਾਮ ਲਏ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ, ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ। ਅੱਜ ਬਾਣੀ ਪਹਿਲੀ ਪਾਤਸ਼ਾਹੀ ਧੰਨ ਗੁਰੂ ਨਾਨਕ ਦੇਵ ਸਾਹਿਬ ਜੀ। ਆਵੋ ਮਿਲੋ ਸਹੇਲਿਓ, ਸਚੜਾ ਨਾਮ ਲੈ। ਅਚ ਮੁਝਾ ਗੁਰੂ ਜਾ ਪਿਆਰਾ, ਅਚ ਸਤਿਗੁਰਾਂ ਦੇ ਦਰ ਤੇ ਨਿਵੀ ਕਰੇ ਨਤਮਸਤਕ ਥੀ ਵੇਹੀ ਕਰੇ ਸਾਧ ਸੰਗਤ ਸਾਂ ਸਚੜਾ ਨਾਮ ਲਏ ਆ। ਸੱਚੇ ਸਤਿਗੁਰੂ ਜੋ ਨਾਮ ਤੇ ਆਇਓ। ਅਚ ਦਾਤਾ ਦੇ ਦਰ ਤੇ ਵੇ ਮੁਝੇ ਗੁਰੂ ਜੀ ਦਰ ਤੇ ਵੇਹੀ ਕਰੇ ਸਾਧ ਸੰਗਤ ਸਾਂ ਨਾਮ ਜਪੋ। ਰੋਵੋ ਵਿਰੋ ਤਨ ਕਾ ਆਪਣਾ, ਸਾਹਿਬ ਸੰਭਾਲਿਆ। جيڪي تنهنجي من ۾ ٻرٿا هلي رهي آ، جيڪو تنهنجي من ۾ چنتا جو وشي هلي رهيو آ، تو صاحب سي ساڌ سنگت جي گڻگان ڪرڻ سان تنهنجو لهندو. صاحب سنڀالو پنٿ نهالو، اسان به اتي ڄاڻان ٿو. صاحب کي سنڀال ته سهي نه. صاحب جي در تي ويهي ڪري ان کي تون پنهنجي من جا ويچار ٻڌاء ته سهي نه. پنٿ نهالو، اسان به اتي ڄاڻان. جيڪو جتون آيو آهي اوڏانهن ضرور ويندو. جنهن جو اچڻ نشچت آ، سو وڃڻ به ان جو نشچت آهي. جس ڪا ڪيا تنهي ليا، هئا سهيلو سچڙا نام ليا. گرو جي در تي سچي ٻاڻي سچي نام جو اچي ڪري ويا کاڻ ڪر. ويهه ساڌ سنگت ۾، ڪجهه سنگت جي به شيوا ڪر، ڪجهه نام جو به تون ويا کاڻ ڪر، ته تنهنجي من جي ورٿا، تنهنجي من جي چنتا ستگرو ساڌ سنگت جي شيوا سان لاهي. ته گرو پياري ساڌ سنگت جو اڄ وچن صاحب گرو مهاراجن گرو نانڪ صاحب جو آهي ڪي اسان جيئن پنهنجي پريوار جي سنڀال لهندا آهيون، جيئن پري ٻارن جي سنڀال لهندا آهيون، تيئن ٺيڪ ان آڌار تي اسان جو موهه به گرو نانڪ جي پرتي به هجڻو کپي. ڪنهن مهل به اسان داتا جي در تي سار لهڻ پهچون، سنگت جي، شيوا جي، گرو نانڪ جي. ڪنهن مهل سمرن ۾ پهچون، ڪنهن مهل شيوا ۾ پهچون، ان کي چئبو آهي سار لهڻ. اگر اسان سار لهنداسين، گرو نانڪ صاحب جي اسان جي سار ضرور لهندا. بول گرو نانڪ ديو ڪي جئي.